بھئی ݙوجھی ڳالھ ہے ویورز کہ اتھاں جیڑھا نا کیمرے بڑے سستے ہن۔ کیمرے میں ریٹ پتہ کروائن، بڑے اچھے کیمرے اور 10 کے 12 ہزار کے 9 ہزار تک تاں DSLR camera ساکوں مل ویندے اور اچھی پوزیشن اچ۔ تھوڑا ویور، میں سید منظر گیلانی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بادشاہ ٹی وی۔ امید کراں سارے دوست خیر خیریت نال ہوسو تے جتھاں ہوسو اللہ پاک سکھ دی صحت ݙیوے سارے تمام دوستاں کوں تے خوش ہوسو۔ تے دوستو، اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے میݙے چینل کوں سبسکرائب کریسو تے نال ہی فیس بک پیج تے فیس بک پیج لازمی فالو کریسو۔ تے ݙوجھی ڳالھ ہے کہ میں تھوڑا جیہا میݙے اپݨا چینل تے حالے ویڈیو کائنی آئیاں پیاں، تے لہذا میݙے پیج تے ڈیلی ویڈیو آسن پیاں۔ حالے یوٹیوب چینل تے ویڈیو تھوڑا جیہا سٹاپ کیتی پیاں، تے انشاءاللہ تہاکوں کل دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اڄ مزید ونڄ کے تہاکوں اتھوں دے ماحول ݙکھیندے ہیں اور کلچر حوالے نال تے سپیشلی ویڈیو بݨ جا کھڑے ہیں۔ تے تمام دوستاں کولے کہ ویڈیو کوں لازمی ݙٹھا کرو اور شیئر کیتا کرو تمام اپݨے دوستاں اچ تے گروپ وغیرہ اچ۔ تے انشاءاللہ ہݨ ویڈیو شروع کریندے ہیں۔ تے ساݙے چینل کوں جنہیں بھرا سبسکرائب نہیں کیتا۔ دوستو، کمرے چوں نکل کے ہݨ ویندے پئے شہر دا چکر لیندے ہیں، شہر دا ماحول لیندے ہیں اور تہاکوں انشاءاللہ ݙکھیندے ہیں جل کے شہر دا کیا نظارہ ہے، خوبصورت ترین شہر ہے۔ اور کافی علاقہ سردی ٻہوں ہے پئی، ہک تاں سردی ہے ایں علاقے بڑی۔ اتنا پیارا شہر ہے، تساں ویور ݙیہدے پئے سو، ماشاءاللہ زبردست ہے۔ اور اتھوں دا ماحول ہی کافی پیارا ہے پیا۔ لیکن اتھوں دے ہک چیز ہے، گلاب ٻہوں اچھے ہن پئے اپݨا۔ گلاب دا ٻہوں زبردست جیڑھا نا پودے ہن پئے۔ یہ ہیں ہمارے پیارے دوست خان صاحب، ان سے ملاقات ابھی ابھی ہوئی ہے، تو یہ بھی PTI کے ووٹر ہیں اور میں بھی ان سے، بہت ہی خوش اخلاق کے مالک ہیں۔ تو آپ سے ان کی ملاقات ہوئی۔ کیا نام ہے آپ کا خان صاحب؟ ممتاز خان۔ ممتاز خان ان کا نام ہے اور اللہ پاک ان کو سلامت رکھے۔ بہت ہی اچھے اخلاق کے مالک ہیں، تو انشاءاللہ ان کی محبتیں، کمال محبتیں۔ ویندے پئے اپݨا ٹورݨ پھرݨ، چکر چکر لیندے، تہاکوں ماحول ݙکھیندے، ویڈیو دے نال رہسو تے انشاءاللہ۔ بالکل، پوزا پورا پورا ݙیسوں، پوزا پورا پورا ݙیسوں۔ سلام تھی ڳیا عارف علی دا۔ عارف علی دا سلام سارے دوستاں کوں۔ تے ہݨ ویڈیو دا تہاکوں مزہ ہݨ آوݨ والے جیڑھے نا۔ تے کیونکہ انج ویلے اتھاں اپݨا کھیل شروع تھی ویندن، کرکٹ وغیرہ، تے ݙوجھا ماحول ہی اچھا، کافی خوبصورت ترین بݨ ویندے، کیونکہ سارے ول آندن کم کار اپݨا، انج ویلے چھٹی تھی ویندی ہے۔ بھائی، ساکوں ہݨ اتے چڑھݨا ہے کیویں؟ ایݙی اچی تے اساں چڑھسوں؟ اچھا، میں بیک گراؤنڈ کیمرہ لا کے نا۔ استاد جو اساں تیݙے پچھوں ہیں۔ استاد، کل میݙے پیراں اچ درد آوی، جیڑھے پتھر لڳدے۔ زندگی دفعہ پہلی پہاڑی تے آندے، پہلی دفعہ پہاڑی چڑھ۔ آ، چڑھ صابر۔ کیوں کھڑ ڳئے؟ وہی تھا ساوے دھاݨے تے پن۔ او، چٹنی ملو۔ ہاں، ہاں، ہاں۔ ساکوں وار ہی چن کھڑائی ہے۔ آ استاد، چڑھا۔ واہ استاد، واہ۔ وت کرکٹ شروع ہے۔ ہاں، وت کرکٹ شروع ہے۔ کرکٹ دا وت۔ ہاں۔ لڳا پئی ہوئے کہ میں تاں سکدا کھڑا۔ اساں کونے سکدے کھڑے۔ یار، پتھر کچے تاں نہیں؟ نہیں، نہیں، پتھر کچے نہیں یار۔ مگر ہے تاں ماحول والی جگہ ہے۔ ماحول والی جگہ ہے۔ واہ، ݙیکھ سہی، ݙیکھ۔ ݙیکھ، توں ویوراں کوں ݙکھا نا پہاڑی۔ اتوں ݙیکھ کتنا اچا ہے۔ ہاں۔ جیڑھی مزید اچا ہے، اساں تاں جھکی چ کھڑے ہیں۔ بالکل، آدھی چ کھڑے ہیں اس میں۔ بالکل صحیح آہدے پئے۔ لیکن چڑھݨ دا رستہ کائنی ویلا اتوں تے۔ اتوں تے رستہ کائنی، لیکن میں چڑھ ویساں۔ توں چڑھ ویسیں، تیکوں منݨا پوسی۔ میں چڑھ ویساں ویور، لیکن اے منظر بھائی پہلی دفعہ ایں علاقے چ آیا ہے۔ تے لیکن اساں پہاڑاں تے سے بالکل کݙہیں نہ چڑھیا۔ اے کݙہیں نہیں چڑھا غریب، لیکن اساں 17، 18 سال اتھاں لئی پئے ہیں۔ ماشاءاللہ، اساں گزران کر ویسوں، اتھاں چڑھ ویسوں۔ زبردست ماحول کیتی پئے۔ استاد ساݙا ایویں سمے موت دے منہ تے کݙیندے ہوتے۔ اے ݙیکھ، اے تاں کافی اچی یار، اتھاں ڈھاوݨ دا خطرہ ہی ہے۔ بھائی، ساݙے چینل کوں سبسکرائب ہی کیتا کرو، ویڈیو اڳاں شیئر کیتی کرو۔ ݙیکھو، سبسکرائب۔ ہاں، ساݙی ویڈیو کوں پورا ہی ݙتا کرو۔ ݙیکھو پہاڑی تے اساں کیویں ودے ہیں یار۔ کیݙی مشکل وچ تے گزر کے جیڑھا نا توں ویڈیو بݨیندے ہوتے۔ کھڑی، کھڑی، کھڑی۔ اچھا، چپلی میکوں تلکویندی نہیں وی پئی۔ جی ہاں، جی ہاں۔ ساݙی ویڈیو دا پوزا فل ہوندا ہے، کوں ویڈیو شیئر کیتی کرو۔ ویڈیو دا پوزا تاں استاد ایویں ہوندے نہ لڳن۔ استاد، ڈھاوݨ تے تاں 50 فیصد چانس تھی ڳیا نی۔ بس ہݨ ہائے، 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 ہائے۔ کرکٹ شروع ہے یار، کرکٹ جل کے ݙیہدے، انہیں نال کھیݙدے ہیں کرکٹ، جل۔ کیا کرکٹ کھیݙدے ہیں؟ جل، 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 کرکٹ۔ توں ذرا اݙو والا۔ میں اݙو والا؟ ہاں، اݙو والا۔ ارے بھائی، جی، جی۔ میچ دے اساں پراݨے کھݙاری ہاسے۔ بالکل، بالکل۔ میں پتہ ہے نی، میں 24 بالاں تے سنچری ماری ہے۔ بس او 5 سال، میکوں 5 کہ 3، 4 سال تھی ڳئے میں میچ چھوڑ ݙتے۔ لیکن اڄ ݙیکھوں، کھیݙوں نہ کھیݙوں، کیا ارادہ ہے تیݙا؟ نہ، سئیں کھیݙدے ہیں، اساں گھٹ پلیئر ہیں کیا؟ زبردست، اڄ بھائی، اساں ٻہوں وݙے پلیئر ہیں۔ ساکوں اگر آکھسی، انڈیا آکھسی تاں اساں ݙو بندے کافی ہیں۔ واہ واہ۔ ݙو بندے۔ ݙو بندے انڈیا کے لیے سپیشل۔ سنچری کریسی، میں سنچری کریساں T20 اچ۔ واہ بھئی واہ۔ انڈیا کوں اساں 20 تے آل آؤٹ کر گھنݨا ہے۔ ہک ٻیا پوزا کیجھا ہووے مارکا۔ ایݙا وݙا پوزا نہیں ݙیکھݨے، ٻیا پوزے دی لوڑ ہے۔ انڈیا دے تے میں کلھا ہی کافی ہاں۔ واہ بھئی واہ۔ جی ہاں، میں ایویں چھڑا بلا چا تے ایویں گھماوݨے کھڑا۔ آہا۔ امان ہووی۔ کمال محبتاں، کمال محبت۔ باقی ݙسو عارف بھائی حال زندگی دا؟ حال ٹھیک۔ کافی علاقہ یار میکوں بڑا پسند ہے بھائی۔ ہاں، پڄدے۔ ݙٹھے نہیں، ٻیراں دے پھل لڳے پئے۔ ٻیری؟ ٻیری ہے، نکے نکے۔ یار تاں کڑا ٻیری تے پھل لڳے نے، عارف آہدے ٻیری تے پھل لڳے پئے۔ میں ݙیکھاں۔ یار تساں آپ ہݨ اندازہ لو، اے ٻیر دے اتے پھل تھیا کھڑے، اے ٻیر کیں پھل چاتی پئی، میکوں ایں ڳالھ دی سمجھ نہیں آندی۔ اے باقی اے پترا ݙیکھو، اے ٻیر دا ہے۔ اے ٻیر دے تے پاسے کنڈے وی مشہور ٻیر دے، لیکن ٻیر کیں پھل چاتی پئی، ایں ڳالھ دا ہݨ فیصلہ کرو۔ ارے مکا یار۔ یار ٻیر ہن۔ ٻیر کیویں؟ ٻیر مطلب پھل کیویں چاتی پئے؟ اے پھل ٻوٹی اتے لڳ ڳئی ہے، چمبڑ ڳئی ہے۔ اچھا، اچھا۔ میں تہاکوں ݙساں، ایں ڳالھ دا میں اینڈ کراں، ویوراں کوں پریشان نہ کرو لہذا۔ اے ٻیر ہن، اتے ݙیکھو، کنڈے ݙیکھو۔ اچھا۔ لیکن ٻوٹی اتے چڑھی پئی۔ اے ٻوٹی ہے ایہو جئی۔ ہݨ لیکن خوبصورت ہے۔ ہاں، اے۔ خوبصورت ہے، خوشبو ݙیکھ یار، انہیں خوشبو بڑی۔ اوئے ہوئے ہوئے، عطر کی شیشی، گلاب کا پھول، جنت۔ سارے میں تاں اے عطر اتھوں بݨدے ہوسن، اتنی خوشبو تے اتنے تک آندی پئی رہندی۔ ہاں تے بادشاہ، اے دیکھو، آ وہ ویور، یہ تمہارے لیے۔ سپیشلی۔ سپیشلی۔ عارف دی طرف۔ میں دے رہا ہوں، میں آپ کو دے رہا ہوں بھائی۔ لو you ہو گیا۔ I love you too. نہیں، نہیں، لو you ہو گیا۔ یار لڑ پئے نے آپس وچ۔ نہیں سمجھ، میں بیٹ مارساں، او تے توں بیٹ، میں بیٹ مارساں، میں کہ مارو ہلا۔ السلام علیکم ویور، ساݙا جیڑھا نا اساں میچ ݙیکھݨ آئے ودے ہیں، لیکن ایݙوں پٹھاݨاں دے شر پئے ڳئے۔ ہݨ تاں پٹھاݨاں دا مطلب اے نہ ݙکھا سڳدے کہ ڳچی اچ ولا ساݙی رولا پئے ویسی، مسئلہ کشمیر انہاں دے ایݙوں اتھے آکھ رہے میچ توں لڑائی تھئی کھڑی ہے۔ تے میں کہ جیڑھا نا اتھاں میچ ݙیکھݨ آیا، زبردست میچ انہاں دے اتھے۔ لیکن انہاں دا ہک رسم رواج ہے، چھوٹے وݙے اتھاں کرکٹ اچ ہوندن۔ اے کائنی جو مطلب ہے کہ چھوٹے کھیݙن تے وݙے تھی ویندن۔ ساݙے علاقے جیاں وݙا بندہ تھی ویندے، اپݨے کم کار کوں اے چیز بھل ویندے، لیکن اے وݙے وی او اپݨا ݙینہہ دا کم کمپلیٹ کر کے شامی تاں گراؤنڈ تے پہنچ ویندن، میچ کھیݙدن اور اچھے دلچسپ کھیلاں ہن۔ تاں ضرور تساں انجوائے کریندے رہسو ویڈیو کوں، تے ویڈیو کوں لائک، شیئر، کمنٹ، شیئر کریسو تے اڳوں تہاکوں جل کے ماحول ݙکھے۔ بھائی ݙوجھی ڳالھ ہے ویورز کہ اتھاں جیڑھا نا کیمرے بڑے سستے ہن۔ کیمرے میں ریٹ پتہ کروائن، بڑے اچھے کیمرے اور 10 کے 12 ہزار کے 9 ہزار تک تاں DSLR camera ساکوں مل ویندے اور اچھی پوزیشن اچ، تھوڑا جیہاں یوز اچ ہوندے، باقی ہوندا تاں زبردست ہے۔ میں خود حیران تھی ڳیا، میں کہ ساݙو جیڑھا میں 55 ہزار دا اپݨے علاقے اتھیں پتہ کیتا ہے کیمرے دا، او اتھاں میکوں ݙیندے ہن 8.5 ہزار دا، مطلب 8500 دا کیمرہ ݙیندے ہن۔ تاں کہیں بھرا اگر کیمرہ گھنݨا ہووے تاں میݙے نال رابطہ کریسو۔ چلو میں تہاݙو TCS کروا چھوڑیساں یا خود ہی تہاݙے ہتھیں ݙے چھوڑیساں۔ اگر کہیں بھرا کیمرہ گھنݨا ہووے تاں میکوں ݙسائے۔ تے انشاءاللہ میں دکان والے نال، میری شاپ والے نال ڳالھ چلدی کھڑی ہے ویڈیو دی کہ اگر او پروموشن دے مطلب اے حساب کرویندے میݙے نال تاں پچھے میں اوندی ویڈیو بݨیساں اور تہاکوں ݙکھیساں۔ تے جیڑھا نال تساں کیمرے جیڑھا پسند آسی یا منگویسو اتھوں تہاکوں مل ویسن۔ ݙوجھا یار، ساݙے علاقے فصل اساں خرچہ کریندے ہیں، بڑا خرچہ کریندے ہیں۔ تے مطلب اے خرچہ کڈھ کے او اللہ پاک دی ذات ݙیوݨ والی ہوندی ہے کہ ہک مطلب مل ویندے، او کوں ساکوں بچت تھی ویندی ہے۔ لیکن اتھاں پاݨی تے خرچہ کسے بیجے تے بس جیڑھا خرچہ آوے تاں آوے، باقی کتھائیں خرچہ کائنی کوئی پئے دا وی۔ او کیوں کہ اتھاں پاݨی شاݨی کوئی نہ کوئی بور والا سسٹم ہے نہ کسے، بس اتھاں ہر شے اللہ والیاں تھیندی پئی ہے۔ تے ہݨ میں تہاکوں ݙکھینداں پتھراں دے وچ جیڑھی سرمی تھئی کھڑی اور اچھی ہی مطلب ہے ایندے نال اوسط دے نال اتھاں سرمی ہے پئی۔ تے اور اتنی کتنی میݙے سارے ݙیہدے پاسے سرمی ہے، میں پچھوں بیک سائیڈ تے کپی پئی ہے۔ تے ویسن والا پتہ نہیں اپݨا طریقہ ہوسی نا، تھریشر، اساں تھریشر لیندے، انہیں پتہ نہیں کیا لیندن۔ تاں انہاں دا ݙیکھو ماحول تے مطلب اتھاں سیو تے ہر شے پئی۔ تے کوئی وی ایشو کائنی، مطلب پاݨی شاݨی نہیں لیندے، بس داݨے تے کݨک سٹ گھدن، او آپے تھی آندی ہے۔ ہݨ ݙیکھو سہی اللہ۔ باقی اے تساں ݙیہدے پئے سو ساݙا سفیدہ خان زندہ باد، اتھاں ہی سفیدہ تے اتھاں ہی سفیدہ۔ تے اے ہݨ ݙیکھو پتھر ہن سارے، سارے پتھر پن، ایندے وچ سرمی تھئی ہے، بڑی اچھی اوسط نال تھئی کھڑی ہے۔ ہݨ ݙیکھو کپ گھدی نے، ہیں؟ اے اتوں ݙیہدے پئے پہاڑ ہے، چار چدھاروں پہاڑ ہے۔ اتوں اݙو اوں سائیڈ تے پہاڑ ہے، ایں سائیڈ تے پہاڑ ہے۔ اساں پہاڑ دی آدھی چ ایں ٹائم کھڑے ہیں۔ بھلا کیونکہ ساکوں اے پہاڑ چڑھ کے اتوں تے کراس اوور کرݨا پوندے۔ تے ایریا کتنا بیوٹیفل ہے اور کتنا لاجواب ہے۔ تساں اے چیز کوئی ݙیکھو کتنا خوبصورت ترین ایریا ہے۔ تے ݙوجھا اتھوں دے لوک ہی بڑے اچھے ہن، زبردست ہن۔ تے پروٹوکول، مین ڳالھ اتھوں دے لوک ہن، اکثر میݙے ویڈیو ہی ݙیہدے رہے ہن، او ہی میݙے تقریباً فین نکتن تے اور انہیں ہی کمال محبتاں ݙتیاں۔ اکثر لوک اتھوں دے میݙے جیڑھا نا ویورز، اے تہاکوں چھوٹی جئی جگہ لڳدی پئی ہوسی کہ میں تہاکوں اگر بیک گراؤنڈ کیمرہ لا کے ݙکھاواں، تساں ݙیکھسو میں کتھاں چڑھیا کھڑاں۔ ٻہوں اچا ڳیا کھڑا ہے، خوبصورت ترین۔ اے عارف علی اپݨا لڳے ودن، ولاگ چینل بݨیندے کھڑن۔ تے اے ولاگ اپݨا نال شروع کیتی پئن تے اساں جیڑھا نا اپݨا ولاگ تہاکوں میں بیک گراؤنڈ کیمرہ کھڑا ہے، کھڑا ہے۔ ہاں، ہݨ تساں ݙیہدے پئے سو بیک گراؤنڈ کتنا ہا، عوام دا میچ شروع ہے تے اتنا کتنا جھک ہے، ایں سائیڈ تے اوں سائیڈ تے میچ ہے۔ ایݙو عارف بھائی ہوݨی ودن۔ اے ݙیکھو کتنا خوبصورت ترین نظارہ ہے۔ مارکہ تساں ایݙو نال میݙے کݨک ݙیہدے پئے، اتنی اچی کݨک، ہݨ ݙیکھو آپ اندازہ لو کون پاݨی لیندا ہوسی۔ بس اے اللہ پاک ذات ہے جیڑھا انہیں کوں پاݨی ٹائم تے لڳ ویندے۔ تے اور اتنا خوبصورت ترین جگہ ہے تے ماشاءاللہ جی کیا بات۔